پاڻ ئي جل جلاله، پاڻ ئي جان جمال. پاڻ ئي صورت پرينء جي، پاڻ ئي حسن ڪمال. پاڻ ئي پير مريد ٿئي، پاڻ ئي پنهنجو خيال. سڀ سوئي حال. سڀ سوئي حال منجهائين معلوم ٿئي. کڙپيل، اڄ جوٽ ڪونه ڪائي ويندين ڇا؟ قضي، مان ته چاهان ٿو ڏينهن ۾ ٻه چڪر ڪاٽيان. پر هاڻي ته اهڙي حالت ٿي وئي آهي جو ٻئي ٻئي ڏينهن وڃڻو ٿو پوي. جيڪڏهن ڏڪار جي اها حالت رهي نه ته هفتي ۾ به سورن سان هڪ سواري به ڪونه ملندي. ڇا ٻڌي؟ تون به صحيح آهين کڙپيل. مصيبت ۾ ماروئڙا بکن تي پيا گذر ڪن. روز روز ڪير پڪي تي ويندو؟ ڪڏهن جنهن مهل مال پڙي ٿي لڳي نه پڪي تي، پوء سواري ڀلي آ، نه ته اهو هفتي ۾ چار ماڻهو به ڪونه ٿا ويهن. ڇا ٻڌي؟ اهو به شڪر آهي. مالڪ جا لک احسان گهرجن جو گهر جو گاڏو هلي پيو. هاڻي تون ائين ڪر جو گهر جو ڪم ڪار لاهي ۽ پوء ماني پچاء. اڄ مان واندو آهيان. مان تيستائين مهمان سان روح رهاڻ ڪري اچان. شابري! سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.